سؤال بيت نسل الكنيسي ده حسين در بو چا شهيد سو پين پا ده حسين در كان پو سوي بو ان پا ده حسين در كان پو سيدي انقلاب پو چي مقصد تي پر كيو پين پا جو ده حسين در كان پو سي گا مقصد پو زندہ يقبلا پوری خون پو من پين پا جوان بومي خون پو من پين پا هونو خون پمن پن پا اصحاب کو خون پمن پن پا نئے نسل سوال پیدا کرتے ہیں دی مجالس کو نسی دے نئے نسل کو نسی ذہن او میں سوال کو لا دی مجلس کو نہ جواب تھو بین سلوا چ کے سلوا نہ سی اللہ اللہ بن بن سلوا میں دنگا چین آئے نسل کنی سین کنی سالم جالی کنی زندہ خط پر گوستی کھون سوال پیدا گئی کہ محلیس کن چاہی آتی حسین فری حسین کون ہے حسین چاہ شہید جو حسین چاہ مدینے میں دیو مختلف سوالات آئے نسل کنی ذہنی نو یا پیدا گئی دی مجالس کنی سید نیا نسل کنی سوال کنی جواب دی مجلس کنی سنت ہوئی صرف ایک جواب پر پر دی سوال گمیز جواب صرف ایک کے پر دو چین توحید زندہ بیا کری خدا چک خدا چک فر علم بنی امیہ پہنسی توحید نہ دسے جن ست پا بنی امیہ پہنسی توحید اندر سے جن ست پا یعنی خبر مرا